السلام علیکم everyone, welcome back to my channel. ما استم سومی رضا، د چینل خو تمام شما را خوش آمدید موگم. انشالله که خوب باشین، جور باشین، هر جایی که هستین. امروز کد شما بسیار مزه‌دار اور آسان طریقه اچاری چکن بریانی ریسپی شیر مونم. انشالله که خوش شم بایه، تا آخر ویدیو ضرور کد از ما باشین. 1.5 کیلو ما چکن گرفتم، ایره اینالی به سرخ مونم اور 1.5 کیلو ما چاول گرفتم، چاول تر کده ایشتم. دیگه چکن را از اول د سرش نمک پاش میدم، دیگه ازو بعد زردچوبه پاش میدم. منی دیگ ما انداز کدم تقریبا 1 کپ وری امزی روغن که سرخ بایه. روغن که سرخ آمدک، دیگه اینالی ما گوشتا ره انداز کده سرخ مونم. گوشتام تمام سرخ شده، ما بدر کدم. یک دانه پیاز گرفتم، سیر کده ادرک گرفتم. پیاز ره خوب ریزه ریزه کٹ کده، منی امزو روغن که ما گوشتا ره سرخ کده بودم، دیگه منی امزو انداز مونم. پیاز که کم سرخ کدم، ازو بعد امی سیر ادرک ره پیست شی ره انداز کدم. پیاز که سرخ شدک، ټماټر پیست انداز کدم. تقریبا چار تا پنج دانه ټماټر بودک پیست شی. دیگه چار تا پنج دانه مرچی سبز استه که کٹ کٹ کده انداز کدم. تمام شی ره خوب میکس کده سرخ مونم. ټماټر که خوب سرخ شدک، روغن شی بدر شده، اینالی سر شی اضافه مونم گوشت ره. نیشنل چکن بریانی مساله ما سر شی اضافه مونم. نمک اضافه نمونم، چرا که ما گوشت را نمک زده بودم، سرخ کده بودم، از او خاطر آخری ټایم بس چک مونم. دیگه سر شی تقریبا 2 تا 3 کپ آوی سرخ اضافه مونم تاکه گوشت نرم شونه. ایمسته مکس اچار تقریبا 1 قاشق غذاخوری ما سر شی اضافه مونم. اچار که خوب مکس کدم، از او بعد چاول سر شی اضافه مونم، یعنی که برنج. دو دنه لیمبو ره ما کټ کټ کدوم، ای رم سر شی اضافه مونم اور میلم تاکه جوش کنه، چاول نرم شونه. چاولم شده نرم، تقریبا تا 15 منٹ وری ما میلم د دم. ایمسته از دم بعد کد اچار کدوم ما چاول سرو. انشاءالله که خوش شم بایه، فل مزه‌دار آماده بودک، جای تمام شم خالی. شمو هم ټرای کنین اور فیڈبک قد از ما شیر کنین. خدا حافظ تا دیگه ویڈیو. خیال خو بیلین، د دعای خو مرم د یاد خو بیلین. Thanks for watching.